خەلقئارالىق دوكلاتلار ۋە ئىجتىمائىي تاراتقۇلاردىكى سۈرەتلەر يېقىنقى يىللاردا شەرقىي تۈركىستاندا قۇل بولۇشقا مەجبۇرلانغان ئۇيغۇر ئاياللىرىنىڭ ھازىرقى ئەھۋالىنى ئېنىق كۆرسىتىپ بەردى. ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان سىن كۆرۈنۈشلىرىگە قارىغاندا، قەشقەردىكى بىر زاۋۇتتا ئىشلەشكە مەجبۇرلانغان ئوتتۇرا ياشلىق ئۇيغۇر ئاياللىرى ياڭاق ئاقلاۋاتقان بولۇپ، يەنە بىر سىندا ياش قىزلار زاۋۇتتا كىيىم تىكىۋاتقان، باشقا بىر رەسىمدە كۆرسىتىلگەن ئۇيغۇر ئاياللار بولسا ئويۇنچۇق زاۋۇتىدا ئىشلەۋاتقان ئىدى. ئۆتكەن يىلى بىر قىسىم خەلقئارالىق تاراتقۇلار بىر قىسىم داڭلىق ماركىلارنىڭ خىتايدىكى ئىمپورت قىلغان كىيىم-كېچەك، روژدېستۋو بايرىملىق سوۋغاتلارنىڭ مەجبۇرىي ئەمگەك بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى بايقىغانلىقىنى خەۋەر قىلدى. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا تاموژنا خادىملىرى خىتايدىن كەلگەن 13 توننا چاچ مەھسۇلاتلىرىنى قولغا چۈشۈرۈلگەنلىكىنى ۋە ئۇلارنىڭ شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەك ئارقىلىق ئىشلەپچىقىرىلغانلىقىنى ئېنىقلىغان. گېرمانىيەنىڭ پايتەختى بېرلىندا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قاراتقان سىياسىتىگە ئېتىراز بىلدۈرۈلدى. تودېنخوفېر پارتىيىسىنىڭ ئەزالىرىدىن تەشكىل تاپقان نامايىشچىلار خىتاينىڭ بېرلىندىكى باش ئەلچىخانىسى ئالدىدا ئۇيۇشتۇرغان رۇخسەتسىز نامايىشتا ئۇيغۇر خەلقىگە ۋەكىللىك قىلىدىغان ماسكا تاقىدى. قوللىرىنى كىشەنلىگەن نامايىشچىلار 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ بايقۇت قىلىنىشىنى تەلەپ قىلدى. «بىز ئۇيغۇر ۋە بىزنى قويۇپ بەر» دەپ توۋلىغان نامايىشچىلار «ئىرقىي قىرغىنچىلىقنى توختات» دېگەن خەتلەر يېزىلغان پىلاكاتلارنى كۆتۈرۈشكەن ئىدى. تودېنخوفېر پارتىيىسىنىڭ رەئىسى جۇرگېن تودېنخوفېر ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە سۈكۈت قىلىشقا بولمايدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: «بىز خىتاينىڭ ئۇيغۇرلارغا نېمە قىلىدىغانلىقىنى بىلمەيمىز. يۈزلىگەن يېڭى لاگېر قۇرۇلۇۋاتىدۇ. دۇنيا جىمجىت. گېرمانىيە ھۆكۈمىتى قارىماققا ئەنسىرەيدىغاندەك قىلىدۇ. ئەمما ئۇ يەنىلا شۇنداق داۋاملىشىۋاتىدۇ. ھەر ئىككى ۋولكسۋاگېندىن بىرى خىتايدا ئىشلەپچىقىرىلىدۇ.» خىتاي ئارمىيەسىگە تەۋە 12 ئۇرۇش ئايروپىلانىنىڭ تەيۋەن ئېلان قىلغان ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش رايونىغا خىلاپلىق قىلغانلىقى ئېلان قىلىندى. تەيۋەن ئاخبارات ئاگېنتلىقىدىكى خەۋەرگە قارىغاندا، تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىدا خىتاي ئارمىيەسىگە تەۋە سەككىز شيەن H-6 تىپلىق بومباردىمانچى ئايروپىلان ۋە تۆت شېنياڭ J-16 تىپلىق ئايروپىلاننىڭ غەربىي جەنۇبتىكى ھاۋا بوشلۇقىغا كىرگەنلىكى بىلدۈرۈلدى. خىتاي ئايروپىلانلىرىنىڭ ھەرىكىتىدىن كېيىن تەيۋەن ئۇرۇش ئايروپىلانلىرى رايونغا ئەۋەتىلگەن بولۇپ، خىتاي ئايروپىلانلىرى ئاگاھلاندۇرۇلغان. باياناتتا خىتاينىڭ نۇرغۇن ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ بىر كۈندە تەيۋەن ھاۋا مۇداپىئە رايونىغا كىرىشى پەۋقۇلئاددە ئەھۋال دېيىلدى. رۇسىيەدە تۈمەنلىگەن كىشىلەر تۈرمىدىكى ئۆكتىچى ئالېكسېي ناۋالنىينىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن نامايىش تەشكىللىدى. موسكۋا ۋە سانكت پېتېربۇرگ قاتارلىق نۇرغۇن شەھەرلەردە ئۆتكۈزۈلگەن رۇخسەتسىز نامايىشقا ئون مىڭلىغان كىشى قاتناشتى. كۆپىنچىسى تولۇق ئوتتۇرا ۋە ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىدىن تەشكىل تاپقان نامايىشچىلار ساقچىلارنىڭ قاتتىق مۇداخىلىسىگە ئۇچرىدى. نۇرغۇن كىشىلەر قولغا ئېلىندى. بۇ دۆلەتتىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى 2000دىن ئارتۇق كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، نامايىش جەريانىدا ناۋالنىينىڭ ئايالى يۇلىيا ناۋالنايامۇ قولغا ئېلىنغان. ۋاتساپ دېتالىنىڭ فېيسبۇك بىلەن شەخسىي ئۇچۇرلارنى ھەمبەھىرلەشتە خاتالىق سادىر قىلغانلىقى ۋە ياۋروپادىكى ئىشلەتكۈچىلەرگە بۇ توغرىلىق خەۋەر قىلمىغانلىقى ئۈچۈن جازاغا ئۇچرايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئىگىلىنىشىچە، ۋاتساپ خەۋەرلىشىش دېتالى ياۋروپا ئىتتىپاقىنىڭ سانلىق مەلۇمات قوغداش قائىدىسىگە خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن 50 مىليون ياۋرو جەرىمانە قويۇلۇشى مۇمكىن ئىكەن. پولىتىكونىڭ تور بېتىدە ئېلان قىلىنغان ماقالىدە، ۋاتساپنىڭ ياۋروپادىكى باش ئورگىنى جايلاشقان ئىرلاندىيەدىكى سانلىق مەلۇمات قوغداش ئورگىنىنىڭ شىركەتنىڭ شەخسىي سانلىق مەلۇماتلىرىنى ئىشلىتىشىنى داۋاملىق تەكشۈرۈۋاتقانلىقى كۆرسىتىلدى. ۋاتساپنىڭ فېيسبۇك بىلەن شەخسىي ئۇچۇرلارنى ھەمبەھىرلەشتە خاتالىق سادىر قىلغانلىقى ۋە ياۋروپادىكى ئىشلەتكۈچىلەرگە بۇ مەسىلە توغرىسىدا ئۇچۇر بەرمىگەنلىكى ئۈچۈن، بۇ 2018-يىلى يولغا قويۇلغان ئومۇمىي سانلىق مەلۇمات قوغداش نىزامىغا خىلاپلىق قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان.